Mari, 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 M
مالو دولت سرو بہن کون علی اکبر کا قربانی بن مے پی گئی جی نوجوان کل مزید یا مس کو توفیقات الہی مو اضافہ شے زے سے ہمیشہ مہلا علی اکبر نا حضرت شہداء کربلا کا کھو کا ماتم یاد پی پی کھو جشن گئی پی مہلا توفیق شے زے سارے الہا آمین اندا تعلیم شفاعت پی زحمت بے شفاعت پی مہمان کو نگاس انچل شکریہ ادا بیت نگ ناچیز بندی شکریہ یعنی چی حضرت زہرا ایرالا انشاءاللہ بہترین جزا من ملیا مجلس میں بینو شخصیت خدایا پاک منزہ پاک پروردگارا نیا گاملا نیا بیس پہ پی دی قلیل زحمت پہ بھی یعنی سی نیا بہترین جزا دنیا آخرت نسکی کا شیزے بسبار الہا آمین آمین اسلام عالم ایمان فتح نسکر و کامیابی شیزے بسبار الہا آمین کفر عالم نفاق سر نگون کو چپار الہا مولا امیر المؤمنین ارگلو کھر فائد پی محب دنیا دیگار کو نچی ویون نارنا کم عزت کن کم ناموس کن کم جان کن یہ حفظ و امان یوک شپار الہا مولا گامی تنگو حاجات خصوصا اس دماغ سے دعا بیس بھی مؤمن کنی مریض کنی شفایائی بھی فری غدم گامی مشکلات کنی آسانی فری گناہ کنی مغفرت فری عالم اسلام سرگلندی فری نم مسافر کنی فری دین با ہر شخص تمنا کری فری پیغتی آم اسلیمو فری عالم اسلام سرگلندی فری عالم کفر صدیونی فری درود کا سلیو بار محمد و آل محمد صلی اللہ اللہم صلی اللہ Sing.
Faydası son.
نقصان بچین در بنا تقریر چی بیار گوز دولا ارتیان درتیان بسیر مطالب چی باو چی کم امن نا گنجه چی بید گوانا ای ارما کن نساس پوچ آسد ایران نامال سان خواهد والدی صورت نیست پو بینا خالی مر لیکن انشاءاللہ نا درمیانی راک چی اختیار بی کوشش بید شرط و یوی نیلاس کت پو انا محمد نا آل محمد کد رو چی قسم دید اللہ سو کامیاب سوا یا مسوم زرنا هر سال جلسو چند پیر زلا جوان کن چرمو دل سنا چی بے دو دکا جائزہ لینے تفسیرہ بے دیوی جلسو لیا ہوں مسوم چا زربانا می کام تھو دیوی جلسو لی احمو مسون چا در بنا گاڑی مطن گاڑی مطن بنا گامل ازول بخو دیوی جلسو لی احمو مسون چا در بنا مقرر کنی چا تقریر پو جوشیلا تقریر چی ببیس نی سخت کوا بسے تھت پا بسے تقریر بکن چی سو میوس دیوی جلسو لی احمو مسون دو چادر بنا ملپا علماء چی آیا آپ چی شخصت پا دیویت علماء چی دنے مطو قصیدہ در کھان دیتے مطو در مالا سی ببی کچی بے تفسیرہ بے برمی جو جولا فارسی پوشی زرے آسی بی شناسی چی درے آسی بی شناسی جلسو کامیاب بیالا چی بیار بوس جلسو ناکام چاسو مرپا لے گی کامیاب گلپا دیوک دزے مسو جونی لے احمو سو سرپا دیوک مسو دیوک لے لے احمو سو ننی سو فا مت پا زیرے موزن دے دی موزن دیو دا چی زیرے آسیب شناسی زیرے نایا مثال چکتا لمپو مداسی مرمت بسد پا دینا پستو ین کرس دینا مرمت بیانا جبتو برسد دینا ین کرس یا دیو مخو یا دیو مخو دفع که این لمپو چسد پا لیکن دی لمپو بار بار چسون جو خراب سو زیر موزین مبیا یو یعنی سی هزار بار چوس نرنه چی بین یا سا خراب بین لیکن تو خراب بین سبب پو وجه پو چین جره موزین سو فلزر آدفا چی چوس نرنه پو کبھی خراب می بین لہذا روز پو مستقل لحمو بسی یک پو لچی بیار بسی آسیب شناسی بیار بسه جلسو همیشه کامیاب یک با فریچی بیار بسه آسیب شناسی بیار بسه رفوس پی واز و نصیحت چی سو آیا مسون امر بالمعروف چی نهی عن المنکر چی سو آیا مسون علی اکبری زندگی نمونه وقت چی بهتر طریقی کام غدال تنسا یا مرتنس نتیسا کربلائی مجاہد کن نتخ جذبے بیدار سو آیا مسون علی اکبری گفبی ازان پوی قدر و قیمت چی ندان سو آیا
مسوم علی اکبر سی کربلانا کر فیت پی دے سلام پا بھی جوان زوک پی جوان چی ندا سوایا مسوم زیرے موزیم بیار بوس دی موزیم دیو بچی دیرے آسیب شناسی زیرے عزیزان گرامی آسیب شناسی مسوم رنا دے وقت پا بھی نو آنا چی پا پیر مشکلات دیو پا پیر ہمیشہ آسیب شناسی بیار بوس یو دنیای گاش و بو بیرین نرنا مریض چکل علاج کو آمد آسیب شناسی بیسے بیت پا فرو چکل تعلیم لو پامد آسیب شناسی بیسے بیت پا زمیندار لسا جت پا ید ممد آسیب شناسی بیسے بیت پا کامیاب جلسے چک بیار ید ممد آسیب شناسی بیسے بیت پا پس نرانا چی بیار بسے آسیب شناسی بیار بسے عزیزان گرامی مکتب اهل البیت لسا آسیب متفوسد ده آسیب کنینا چک پچین زسنارنا بنی امیه پی عقیده چکیت پا دیرین ده عقیدو سرایت سونسد مکتب اهل البیت سنار عزیزان گرامی بنی امیه لگه دشمن اهل بیتی دشمن ده عقیدو سوین پا بنی امیه پیین پا لیکن بنی امیه پی عقید و سرایت سنسدگار مکتب اهل البیدی نو دی عقید و چین دی عقید و چین دستنارنا عقیده کافی این یا جار گست بی عقیده دو پر گست بید اکبری که عباسی که خجی که کربلایی که قرآنی که خدایی که عقیده دو پر گست بید عمل ضروری دی سین پا دی عقیدو سین بنی امیہ بنی امیہ کو سین کربلا ای قاتل کن بنی امیہ کو سین علی مرتضی قاتل کن بنی امیہ سین یا نینی امام موسیٰ کاظم تھونی من پو ای اما ری بینچن شہید بکن کن نرا این مشیعه علی لیکن عقیدو دارو نکیوزی هم بنی امیه پینا بنی امیه پی عقیدو چین عقیده کافی این عمل گسوی من یو چوش چکل دنید بین با انوان مرجیع مطب چکین بنی امیه دوریم یو کموش سیاسی مجبوری این پا سیاسی مجبوری این پا چادر بنا کنی خلافا کنی نو زیرت بغیر خلیفه مسلمین لیکن اسلام ندرسه کنی چان رب چی مد پا عمل چی مد پا زهد و تقوی چی مد پا حکمت چی مد پا فقاحت چی مد پا حتی خدا سی دن فید پی بنیادی واجبات کنسا ادار یاید پی کنی نو مد پا دنیا سی زر وریاست دی چی خلیفه سلطات چوس پر تغرین یت پی دین پر تغرین یت پی مکتب نا تغرین یت پی زر بنا کمشی ده وقتی علما کن خرید بس دانشور کن خرید بس خرید بس ندی فکر کو عام بس دو چین پا عقیده کافی این عملی ضرورت نتی جو کمش سیاسی مجبوری چکن پا لیکن بدبختی دو اینکه دیرین دی عقیدو مکتب اهل البیت اینو چی سوسید؟ سرایت سوسید علی اکبری که عقیده دو کافی این آن چی بید نبیس؟ امام حسینی که عقیده دو کافی این ترمو چی بید نبیس؟ گاه بید نبید؟ گاه فکر بید نبید؟ گاه خیال بید نبید؟ گاه چوز بید نبید؟ عقیده دو پر بشمین عملی ضرورت؟ مت بین دی فکر پا بنیادی بنی امیه بین پا آل محمد دشمن کنی دیرین یا فکر پا مدا مسی چی بسه اشی بسه دیانا چی سنسه نتی سیاست پسا همیشه تبا نتی اقتصاد پسا تبا نتی تعلیم پسا تبا مدا این غلام الاسلام یعنو ولا یونا علیه این پا لیکن دین ما یک پی قوم با دین زیر دست
ای قوم کن زبردست ای وجه کو چین زرمانا وجه کو غدو سی عرض بس بنی امیه پی عقیدو مدان سی عشی بس غدی عقیدو دشمن کنی سی عشی بس پس عزیزان گرامی علی اکبری دی محفل پینا کور باید پی چک و چبا سواب کو چین دسنارنا علی اکبر من تخت این کمال چی جوان کامل جوان کامل علی اکبر نمونه کامل علی اکبر تو چادر بنا حسن یوسف دم عیسی ید بیزا داری آج خوبان همه دارند تو تنها داری دین مجد پی پیغمبر کنن رسی خلقا و خلقا سیرت بسا اخلاق بسا کردار بسا چخص چخص یک پیده هستیوی من تقبر چی داره؟ علی اکبر زرد لذا اکبر کمالی که یک پین ندان سا عقیده و عملی نو گارتون ورگوش پین کمالی منزل پو بکار گوار گوش پین درگاه الهی نو دعاوت پر پردگارا غیدی محفل پو کامیاب محفل پو چو پر پردگارا السلام علیکم و رحمت الله اکبر شهر خوبان جوانان جنان اکبر خدف حجت حق ماه نیحان شهزاده سلطان عراق شاه شهان هم شکل ولی ختم رسول شهده ینبست دیوی جب به نمازی اتماس بد وانو خریج هم شهف و لبور برد دیار حجت الاسلام و المسلمین آغا شیخ را محمد سبین جاپولا وانو خریج هم شهف و تبریل محمد و آل محمد صلی الله اللهم صل على محمد و آل محمد اللهم صل على محمد و آل محمد نعره تكبير الله اكبر نعره رسالة يا رسول الله نعره حيدري السلام علیکم جمیعا و رحمت اللہ و برکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله والصلاة على اهلها اما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه أعوذ بالله من الشيطان الرجيم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد سب سے پہلے خدا ہی دے صاحب مزار کو دی لاکھ لاکھ شکر خود ذات کو وسیع ادالا زندگی شزرس حیات مینس سلامتی مینس اور خصوصاً خود ذات کو وہ تمام بیماری میں نہ نجات ملے تھب سے دریں یتی زیارت بیتی یتی زیارت لو میں تی اور علی اکبر شب ہے ایدی مناسبہ دیکھا ایتی سامنے اور سے ندالا حدیعہ تبریک پیش جائے تی خدای ذات کو وہ موقع شزنگی سے دلی جمتنا ادن غڑے اور نری باقی باہر نشاقی مومن گامی مومنات گامی شکریہ دابت دلی جمتنا علماء کن تغریم شخصت بزرگان کن خصوصا با آغا سجادی کا پہ تہ دیلی گنا مشکور و ممنون شکریہ دابت کہ غربی بے بسی بے چارگی اور تنہائی تسے تقریباً 30 سال سے ان عمر اوسط نصاب ہزاروں لسیت نصاب ہاں سے
یکی فری، یکی هدایت فری، یکی نصیحت فری، یکی آخرت فری، یکی نجات فری، یکی قبر فری، یکی ایمان نه، یکی عقیده استروزی آخه فری، یکی اصلاح فری. نه ترچیمت، نه بنچیمت، نه چنچیمت، نه نیمچیمت، یکی هدایت شخص نه. من به حد مشکور و ممنون هم این کار. اور میں ہمیشہ دعا بھی کرتا رہتا ہوں ان کی سلامتی کے لیے، مزید طول عمر کے لیے. معذرت جد زرف لطیفے چکزے ارام سو زیارہ نا دیکھنا بغداد کن عابد منیت پا کاجلے نی طرف نا مندر باترک میں ملا چیت پا گا دل لے پا تکسی بارو نخبار دانے چو ٹیکسی والوں نے صحیح رسک بتا دیا تھا نہ سے ٹھیک نے زیر گنے تھا گیب لے کے آئیے ساتھ ہی سب کو ضرورت آنے دیکھنے جی کو سمبا دیا نا جا عرب کا ٹیکسی لے بلدی کا فرد آنے پارس کر رہا تھا کہ احمد نے آگی کیا کوئی بے حد مشکور و ممنون اور ہدا میں سے دیا اتنی عرض نیسیت میں ادھر چیز زیر وہ ہمیں نہیں علماء شخصیت یہ بڑے بڑے بزرگ علماء سادات کوئیں انشاءاللہ ادالہ فیض پنج پر عرض نسیت عرض سکردو ہم جنی تک ادالہ خدمت بسپیتی علماء کن مبجد کفران نعمت مدس احسان فراموشی چون گناه این جب شما گناه نکنی بله لی آوز تریمو کچی دکنا ملی دفعه جو زیرمین بڑا پاس کتاب ہو کتی فری ہو فین ایک درود پڑھ لیجئے ہلکا سا اللہم صلی محمد و آل محمد احسان فراموشی مسو کلو نعمت فراموشی مسو سوچی کی سکنانا معمولی خدمت بسر تارینا تو قیامت تک یاد ہو یا آہو اے مرحوم شیخ کو اس اپنا مخلط بشک درجات بلند بشک کتنے عرصے سے شخص نے عرصے معمولی نے شخص نے ایتی خدمت دی پر ایتی ہدایہ دی پر لہذا کبھی فراموشی بلس نسل سین لسکو یقیناً خوش شخص نے ادالا لیکن ظلمت پا کھٹ بسمت نی شریع ذمہ داری سے گئی یہ ہم لئی احمد ہے ہم ہم اس لئے احمد ہے اس لئے احمد کرنے نہ بولا حسد پین نہ کینہ پین نہ بغض پین نہ علاوہ پین نہ خلا پین نہ زبلا پین چاہ زبان پین سادہ سادہ پین شاہر ہو اور صرف آگے یہاں شاہ سے یہ واض و نصیحت بیسی وجہ سے گا جنگ آمد پھیا پیان سوچے پیامت جو ہے وہ اسی نعمت ہے اسی نعمت ہے بھائی وہ کوئی زندگی میں جی ماتم سر دو دا بخشش پہ پر سنجے کی بات چی خسے چی خان کو بخشش پہ لیکن احمد بن دینی لسے ہر لسے لحمد پہ دے چیز ہے خدای فرشتوں نے عادت نسان کو لیکن چیز سکھو دا کمیل دے چیز کو چین زرمانا کھولا ہر چیز کھولا احمد لیکن کھولا کھتی قبری فکر میں ضرورت سے کھولا کھتی آخرت فکر میں قبری فکر میں قبر پر سختین آخرت پر سختین قبر پر سختین آخرت پر سختین شنوری خیال کو لحمو کسل بولید با برسل لطت نا خوری فیق میں جملوں میں تکمیلی فدی پرنی زرے میں کن قابر کو سخت لے غرقو غلی کنا چکن غلی کنا لخصور مین کتی ہر چیزی نو غلی فکر بین دک بین درب بین پریشانی غلی بین یا سنو کن مین شیس بین غلی شیس جان سنو شیس نت پتو غلی دیا سنو نت خبر کن غلی دیا سنو نت دے بین غلی فکر بین قابر کو تحساب کو سخت
Hazreti Zahra'yı fiyatlı dünyayı fiyatlı şahri vahla Şehzadi'yi kovunin Gelmu Zahra salamullah aleyhâ'yı fiyatlı dünyayı fiyatlı şahri vahla Mola'yı muttakiyyarlı vasadbis İ'li Yani ne kabri parfa, patpacalar, tancilos Ve Zahra kabri tanhâ'yı reciksin Yani Zahra sin اِنَّمَا يُرِيدُ اللّٰهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللّٰهُمَّ صَلِّ عَلَى مُحَمَّدْ وَعَلِي مُحَمَّدْ فَقُلْتَ آمَنَّا وَأَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ قَالَيْهِ التَّطْهِيرِ مِصْدَاقٍ حَزْرَةِ زَهْرَا قَالَيْهِ مُبَعْهِلِ مَرْكَزْ بُيِّن اور یوحون بالنظر و یخافون یوماً کان شرمه مستطیلا و یدعمون الطعام علی حبه مسکینا و یتیما و اسیرا انما ندعمكم لوجه اللہ لا نريد منكم جزاء ولا شکورا دبی مستقویم خدای سبحانی قسم دو بسم اللہ الرحمن الرحیم انا اعطینا کالکوثر فصلی لربک وانحر ان شان اکبر ابتر کوثر ان کوثر خدا سی پیغمبر نے قسم لی ول اے صاحب پیغمبر نے یار کوثر نہیں سے کس ہستیو این دی ہستیو این دی ہستیو این نادس نادس صحیح میں سے نادس درود چی کا سر محمد صلی اللہ Şahla nonunla hasnelle gönçesi kosutma. Zahra kasal yu derzili minse. Derzili min hıbet ve kapıralı ne? Hudasi kapıra kalıda Zahra'yı. Zaman pır kasal pos. Sadakat ne hak ne sahih ve çıkmada. Ki Zahra payim ki Zahra po. Ki kasal yu adına kabur pırı çıksın ne Ali. Ne kabur bir kata cünnos. Kya ngadal ka wa nervous bina Ola ibu taqiyani kasal bi mutu qabla an tamutu shubatul lashis wal qabr sandhuq al amal di qabr po usse jalat le insaan khandi di takabbur na gururi khama gur haske khangi da mu'min ba darul wahshat wa darul tanhayin thob yatin astahayat bil hul yatin kashtos yatin gama yatin ni da kha omin یہ وہ میں فکر بسو امام زین العابدین سید الصادقین علی ابن الحسین علیہ الصلوۃ والسلام زین العابدین جابر ابن عبداللہ انصاری کی بھی اپ لوگ تھے چا اولی متقیانی بوجھ جل فاطمہ زرت پا زندہ ہے پا واقعہ کربلا یشت تو او سر جابر لا عرض دس کسل بلوس لے جابر خیال لگئی لے وہ بہت مقام یو خیال تھو میں میں تنگی نگ میں لختا پچی حالت چھیو جابر اس سید ساجد اللہ عرض اس حضرت رسول چی مہاجرائیں سان سے عبادت بندو پن چھون چی کام بیوس دبخ نس سید ساجدین یعنی نیب شیر اس امام پو یعنی نیب شیر اس امام پو کسل جو لے جابر क्या अंगाला दोस्त हो सकता किंगा इबादत हो छंच कम जस क्या न पता है कि मकान में मंजिल पे ये इबादत पे है ले जाबिर कयामत ही जहाँ अगर खुदा सिंगल है सिर्फ अली खान एलाम पलसो वाले नजर बनियन मिनेन वाले नजर बनियन मिनेन जब दुनिया आखरत गानों खुजी फिर दंग थे कि खोजों में کی کا سلب بھی وہ قیامت یخ لنگ والا اگر علم کو سوم زس نار نہ گامے سے میں نین نی مین چلیں نیچے حال یہ ہا قوم نے فکر کیا بس شس بھی شکر فکر کیا بس دو یا سی کا کرے سرنے استانے یا چکتے لاس بمن نکیدال کی تی فکر یو نکیدال کی تی اولاد نی فکر یو نکیدال کی تی دنیا دی فکر یو نکیدال کی تی آخرت دی فکر یو
دیب امام بارگاه بو چوس گناہ انتدار گناہ واللہ سباب الزرم بین چاہاں جو آباد یکن بس بین گرے آباد یکن بو مسجد بو چوس لاکھوں یہ خرش بسے کدال پتے دمیل ہزاروں دفعہ کو سے دیا مسجد بو قیامت جانا کتی شکایت بین خدا ہی دبا صاحب پیغمبری دبا میں خسرائی بس گرے کتی مسجد با آباد یکن بو گرے خیر نہ کبکن ملے ہو بین خیر نہ کبکن مل وہین نے فضا باپی فضا ترابہ ہو اللہ پہلے گسری بشیس خدا مغفرت بشی درجات بلند بشی سن لگی منہ کے رسوس ڈائی بجی کا ملا تھب سے کھو سے ڈائی بجی کا تھب سے مغرب پہ دن لگ رگان فائد کو افسوس میں نے کھلانا سو فکر میں اندی چیز کو نہیں فکر کو سو بہین آئے نم لناو ملی اکھوں اس کا اکھوں اس کا سا حد چی دو بین خودی حد چی گھوک بے لحمل خدا نین در لحشی بیت کھو لحشی لحسوی لیکن اتنے بے شعور احساس شیئی قلب بے فکر میں لیکن حلال حرام کو وزن نتر کھر قلب جب صاحب آگو لے غلط بلے صحیح کیا کو صحیح نمین حضور صحیح نمین غسل پر صحیح نمین روزو صحیح نمین عبادت پر صحیح نمین وزن مت پچھنے کھان چی بسج کم سے کھرک آخرت کو قبول پر چی بسا آباد کو جانو دیگا آباد دیگا اگر سرید ہو یہ کسل بطابت دیبی غالی سے چاہتا بھی میں ذرہ چلے کھیدان کی کامہ بیسنا ذرہ چلے کھیدان کی تی فکر میں کھیدی اولادی فکر میں پھر اندی فلوب ہو لے کلمہ سفر میں اللہ خدا ایشے کلمہ سفر میں سوچا میں یہ کام کی شوری سوچ صحیح یہ کام کی شوری سوچ
Ben de ağır şahs ediyorum. Allah selamet yapsın. Benim meclisim, lehmubesi, bohra akşam. Kudüm vaazı nasihat edin ki de namı Müslüman edin, ki de namı din edin, şans edin. Piyak edin, rıza edin. Bohut müşkillesin. Alemler şibesine alemler dostlarım, kan ve titi de var. Hoftan, hoftan köyü kurar beyzadır. Kudan hocam ben bir kiler için sabit. Lihaza, ha, lohayn pa arman kuna dika, Ali Akbar meclis po binu, mahfil po binu, viladeti eid po binu, idana mübarek, badi peşkala, umu elpo. Ben bedvesi bi, İmam Hasan indi bi. Vesail şiz demiştir. Ne? Ya o seni kurban için mümkün. İnkâne dini Muhammed'in lam yestakim. Faya suyufu huzini. Alâ in. Alâ taramuna inne haqla yu'malu bih vel batılın ayetuna an. İnni lam ahruc aşiren ve la batıren ve la mutsıdır ve la zahimen. Al kharabzu li talabil islah bi ummeti ceddi. Ana amura bil mu'arru ve naha ani multa ve asire bi sireti ceddi ve abi. Ali yibna ali talib. Acaba ne o? Nani ummet bu bir islah nani? İslah bu bu olur muyum? Lihazat tüm ahamın. Diri Ali Akbar neresi vaada diyoruz. Ey Ali Akbar. Yani yürü cevani. Apıçı Mustafa'yı din bu bir bakayı ferişiz demez. Ne diri yani mesela ahet be. Diçmez bortsa bu vasayil neyse faraham be. Ne de bir fali koşuş be. Bu hala hem. Talim ve peçansı sanırım şahane var ya lüb alav. Lehaza diçiz ki bir koşuş be. Sarvasa söz gülüm. Ek bine çirgin elena kalsam. Çamçı var, mazeret. Zerbe herhalde ver din bak. Vakhle fikir göz. Kiran ağam Murdar geliyor. Cehennemin geliyor. Nudi Şeyh Zeyn, ay dost bu, Rafiq-i Azam bu. Yüz edin, ben sırf Hüseyin İzzet Fika Cennet git hadi mi? Dengi sorun Fika. Nuhin İzzet Fika, Marçayin İzzet Fika, sırf ye bir hikaye Cennet git hadi mi? Ve hiç hadi mi? Amel vasbin, kakum. Şasır vasbin, dil vasbin. Hep Ahmet kalimesi mi oldu? O muduktu. Hüsnü zendik. Gane hem us bulsak, gane huzur sak, gane halal bulsak, peki masayı bulsak, şeriat sak, sahbiyat sak, rıza. Yü'minu bi ba'zim ve nekfuru bi ba'zim fayda yu'in. Dini pekçili, dini pekçili meyendirin. Lihaza, diçiz bunu tabacuh bir. Mednarına, ne İmam-ı Hüseyin aleyhisselam ki tidavun tatbin, ki tidavun tatbin, ne Peygamber tatbin, ne Hazreti Zahra'yı duata bin, ne Ali Akbar'ı duata bin. Adama zirmeden ama İmam-ı Zaman ile çes bin, İmam-ı Zaman ile sipahi in, sarbaz in, foci in, İmam-ı Zaman ile anpar ile cahil, ha, zahın Peygamber'i çöz bir çez efendim et bunu çıldır mısın? Erdi Paul Ahmet. İmam-ı Sadeve kasalıyorsa, İmam-ı Bakir'i kasalıyor. İmam-ı Hizâ aleyhissalâdu ve selâm'i kasalıyor. Âlimun yuntafa'u bi ilmihi afzal min seb'ine abid, alfa abid. Tocin çık, 70,000 abid par gelayın, gelbayın. Tocin çık, 70,000 abid par gelbayın. Mola'yı muttakiyyâna çık, itirişliği vajah peçin. Ve abidle kâh sambal bi yenime. Vallahi, yok kalmaz değil mi? Kur'an'ı yapın diyeceğiz bu, vazih yapın.
Hazreti Yunus'u komi azap olsun. Yunus şorası olsun. Küştüğün son, şimdi fazla ben, niye siz olsun? Cübülü kolansı necat mıyız? Ve zanuni izdahı bu gazı ve fasanna annen nebdil ali fena da bi zulmati la ilahe illa anna subhanek in kuntum min alfalim hastajabla lahu ve necceynahu min alfalim ve kazalika min işi mu'minin. Ki kom kula azap o tali sos, azap o defa sos. Çivese, azab-ı ilahi o mu tohu melekum gamur hus parişan so. Tocin çıkıyor, çubuğu tocin çık, mulla çık. Mulla, mulla, tocin. Ben gondi ben kan çık, pagadi ben kan çık, tayir ben kan çıkıyor. Tocin çıkıyor. Kolu var, kuzesi, dosu, tova düz. Kum gamı tova düz, yani kudasi kum azab o tal düz. Defa düz. Necat to. Kur'an-ı Kerim'de kasar bir mut. Ga kovun çiğne azap talayı sohmen silla illa kovun Yunus. Sır kovun Yunus sen necat to. Ya sır to pimen. Ya za mulla met pajlar necat to pimen. Fakta mı mulla çit sol. Dükkanı zimmedari. Baharın mazeret çatav. Hayır, terken mazeret. Apoçu şahsında görünüyor. Hayır, bizden gamiden mazeret, sırf cümle çık dua, Kuday'a, sahab-ı peygamberi vesbi dua kutup. Vakti valomi, rahat yaratma, şiin yaratma, talba kutupta, külfon kutupta, siddur kutupta, her kısmı eziyet kutupta. İsm, innesel o tahsi kasal bir Kuday'a. میری قوم کو چاہیے مشرس کرنے یا خورم بھاپ کرس خدا ہے جو بڑھوں کو شار گوئی بڑھوں کو شار گوئی چین نسے یری مخلوق ہیں خور یعنی چھس پین یری پیغمبر لسے چھس پین یری صاحب پیغمبر چھس پین لسے چھس پین یری صاحب پیغمبر اہل بیر لسے چھس پین بلے کو شار گوئی معلوم مت پین خدا ہے یا سکھوں کا رحم بس یا ارحم الرحمین خدا ہے تیری اومد بھی آفات و بلیات عذاب کن بلا کن مشکلات کن علی اکبری جوانی وجہ سے رفع دفع بس کو محافظت بس یا ارحم الرحمین ای عمر سری مولا افت حیات سر مولا بزرگواری جوان کن لا دین چس سبی دیگه عمل بیاید تی توفیق شد رسی ارحم الرحیم این شخص پی علماء سعدات مهمان بحر شخص خدایا واقعا ایتی قدم قدم کو بیکا الاللہ حسن سواب نیمی بیرشتی پوری کہتی پورا انشاءاللہ دوست حدیث پیاد اس کی روز خدایا جن گرمی اس سعی کوشش کو مدرد کو زحمت کو کم عبادت کو او دین اخلاص کو ایری درگاہی گا شرف قبولیت شدر سیا ارحم الراحمین ہم گامل دنیا دن جزی فقو زحم ایمون سیرہ دیکھا درل بیتی شس پی جاغلا قیامت لا حضرت زہرائی شفاعت کو نصیب دس یا ارحم الراحمین امام زمانی ظہور تعجیل دس یا ارحم الراحمین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اشن معذرت سنت سخت تحجین زیس اور سخت زیس بس صرف ایتی زیارین و فنیان چاہوں مفتوین پا چاہ میں لئے اس پاسل بہت فمیمین دوسر لوگ سے بہن انشاءاللہ خدا نا امام زمانہ ایتی حامد و ناصر و محافظ والسلام علیکم ورحمت اللہ اللہ صلی اللہ محمد و آلی محمد نعرہ حیدری نعرہ